ڇا پڇڻ چاهيندؤ؟ اسان سان گڏ رانجهن صاحب ويٺا آهن. ادي اهو واجد چارڻ سنگر آ منهنجي شاعري به ڳائي اٿس ۽ انهي موقعي تي جيڪڏهن منهنجو ڪو ڪلام ياد هجئي ٻڌائي ڇڏ واجد ته ڏاڍو ڀلو ٿيندو ٻڌندڙن کي به وري ياد اچي ويندي. جي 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 مان ٻڌايان ٿو ٻڌايان ٿو ڏاڍو سٺو موقعو آ ۽ هن معنيٰ پروگرام ۾ اسان جو سٺو بهترين شاعر ڀائو رانجهن چانگ ۽ جهڙو حال آ مان توهان کي ٻڌايان ٿو. جي جي جي. ٿو وسارڻ چاهيان وسري ئي نٿو ٿو وسارڻ چاهيان وسري ئي نٿو دل مان بي درد هو دل مان بي درد هو نڪري ئي نٿو ٿو وسارڻ چاهيان وسري ئي نٿو. وس ڪيا هيا مون وندرائڻ لئه وندرائڻ جي لئه روح رانجهن منهنجو هي ريجهي ئي نٿو روح رانجهن منهنجو هي ريجهي ئي نٿو دل مان بي درد هو دل مان بي درد هو نڪري ئي نٿو ٿو وسارڻ چاهيان وسري ئي نٿو. ٻيو هڪڙو ڪلام اٿس اهو چئوس ته ٻڌاء. واه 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 بهترين ٻيو هڪڙو ڪلام آهي جنهن جي فرمائش اچي وئي آهي ٻيو ڪهڙو ڪهڙو ڪلام زندگي پنهنجي ائين. اڇا اڇا جي جي ها اهو ڀائو رانجهن جو گيت آ جي جي ها ٻڌايان ٿو ٿورو آهي ياد ٻڌايان ٿو توهان کي. اهو به ٿي وڃي ها. زندگي ائين پنهنجي وڃائي ويٺاسين توکي نه پنهنجو بڻائي سگهياسين زندگي ائين پنهنجي وڃائي ويٺاسين توکي نه پنهنجو بڻائي سگهياسين. اهو ٿورو ياد ويو ائين. زبردست بهترين thank you سو مچ توهان ڪال ڪئي پروگرام ۾ توهان شامل ٿيا سٺو لڳندو آهي جڏهن پنهنجا ساٿي توهان جا ڪلام ڳائن شاعري ڪڏهن کان اسٽارٽ ڪيو. شاعري مان بچپن کان ئي شروع ڪئي. صحيح. پر شاعري. ڪنهن مان متاثر ٿي شروع ڪئي يا ائين پاڻ ئي. شاعري ڏات هوندي آهي، شاعري ٺاهي نه ويندي آهي، جيڪا ٺاهي ويندي آهي نه اها دل سان نه لڳندي آهي. مان استاد بخاري صاحب سان تمام گهڻو متاثر هيس ۽ ان سان ٽائيم به گذريو. پوء ان کان پڇندو هوس سائين شاعري آهي ڇا؟ چئي شاعري اها شيء آهي جيڪا توهان چئو ته هر ماڻهو چئي ته اها منهنجي دل جي ڳالهه آهي. اها آهي شاعري. صحيح احساس آهي هڪڙو. ها هڪڙو احساس آهي. هاڻي ٿو وسارڻ چاهيان اهو ڪي ٽي اين تي گانو هلندو آهي ۽ پنهنجو واجد چارڻ ئي ڳايو آهي. ٻيو اهو تيار ڪيو اٿئي. اهو اتفاق هو رات جو لکي مان ويهي رهيس واجد چارڻ مون وٽ مهمان هيو هتي ڪراچي ۾ ئي ۽ مان اڃا ستو پيو هوس هي اڳي ئي اٿيو ڳائڻا ساجهر جو اٿندا آهن ته ٿو وسارڻ چاهيان اهو ڏٺي ۽ ڪو هن ڌن بن به ٺاهي هي هو پاسي واري ڪمري ۾ وڃي مان اٿيس چانهه سرپرائز مليو توهان کي. ها اٿيس چيس سائين هي شيء ڪنهن جي آهي مان چيو اها رات لکي ته منهنجي آهي چيس واهه جو شيء آهي اها ته مون کي ڏيو مان ڳايان مان چيو ته ڀلي ڳاء مان چيو ڪيئن ڳائيندين پوء هن وري اوڏي مهل ئي ڳائي ٻڌائي ته مون کي به ڏاڍي وڻي.